قومی مقدس شو سماج شو گناهکارو سید برباد گسان خراب گسان بلکه ایسی نیخ لکا و هنسی خاموشی سید برباد گسان عالم اسلام اسمان دیمو مسلمان ممالکو خاموشی اکتیار کر ٹھیک رو بھی کین حسن نصر اللہ چون آخ حسن نصر اللہ کین یا اسن آخ یکر ویمنی یارن یا اسن آخ شخص کین یا اسن آخ شخصیان شخصیت آسن باوجود آسن آخ بہترین لیڈرشپ اور بہترین لیڈرشپ آسن باوجود آسن آخ بہترین اجہاد بائیو مسلمین علمدار سے اور حسن نصر اللہ چاہت کتاب یمی کے مطالعہ خطر وار یا وقت آسنی ضرورت چھے بس چکت قربت تو ہندس قدمت اسمان آپ چیز با پندر عزیزن ہی طرف تمام بزرگان بچن نوجوانن ماجن بلن کورن شکریہ ادا کرن زی امنسان درائیت امنسان لیرہ ویس واپس انشاءاللہ اور دویم کا یہ قوم اس نظم شن ایسی آسی یوس قوم نظم پابند آسنا سچو بوڑ طاقت آسان یعنی سو قوم چھنو کنی طاقت اس بروش کنی لرزان کیا مگر ضرورت کمی چھے نظم شن ایسی ایس تا اتحاد اتفاقی چھنو دملی لیازا وریا دوس قوم میں سالو عزیزو اس اچھ اوزنمود فصل جم چھلستو یم دیکھ عزیز اچھ بروح دائی اصل کرنی کافی ہے یہ کرنی ٹھیک کیا تکیازی نظم شنیسی چھو واجب آسا انسان اور سوریم کا اچھ شکر گزار انہل عزیزن ان طرف دوچ طرف پولیس ڈپارٹمنٹ دیکھ دیا یہ مو رات پیٹن اچھ سیدن شان بشان شرکت کر اچھ یون تہی دل شکریہ ادا کران والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ یعنی خون اچھو مقاسم اسے ذات علمانہ یوسی چون خون اتھرون देश दुनिया की हर खबर सबसे पहले देखने के लिए फॉलो करें दैनिक सवेरा टीवी यूट्यूब फेसबुक इंस्टाग्राम एक्स और व्हाट्सएप चैनल पर।